ناظرين ڪوٽڙي ڪبير ڀرسان ڳوٺ کٻڙو ڌڻي پوٽا جا رهواسي گل حسين خاصخيلي، اميد علي خاصخيلي، شمن علي خاصخيلي، اسماعيل خاصخيلي، عبدالمجيد خاصخيلي سراپا احتجاج بڻيل آهن. احتجاج ڪندڙن جو چوڻ آهي ته اسان جي ڀاء مير حسن خاصخيلي جي گهر ۾ گهڙي ديدار علي خاصخيلي، علي حسن خاصخيلي، لطيف خاصخيلي ۽ ٽي نامعلوم ماڻهن سڌا فائر ڪري کيس زخمي ڪري وڌو، جنهن تي اسان ان وقت لطيف خاصخيلي کي پسٽل سميت پڪڙي ورتو ۽ ٻيا فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويا. اسان پوليس کي اطلاع ڏنو جيڪا جاء واردات تي پهتي ته جوابدار لطيف خاصخيلي کي پسٽل سميت سندس حوالي ڪيو پر پوليس کيس رشوت وٺي ڇڏي ڏنو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीना कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 03337070886, 033370251 6, Talib Hussain 03171310960।